halkan kala dhamaantood ay ku wada jireen qof waliba uu qayb ka qaatay guud ahaan waan idinka mahadcelinayaa inaydu weli halkankii ku taagantihiin inta u dhaqdhaqaaqda inta u hadasha inta wax ka qorta inta waqtigeeda gelisa dhammaantii waa mahadsantiin guud si guud baa mahadsantiin si gaar ah runtii waxaan ugu mahadcelin doonaa xubno kooban insha allah bismillahi karinka ma wada gaari karo ilaahay idin kama dhigo in de salamaan cali bilo wada mahadceliyo qaran baa tihiin ummad aada u fara badan baa tihiin laakiin waxaa la yidhi qofka aan qiimeyn qofkiisa qofka aan ummadda u mahadcelin ilaahayna u mahadceliyo marka horta xubno kooban baan insha allah soo qaadan doonaa xoogaa faallaah oo halkaynu soconno iyo waxaynala gudboon iyo waxoogaa dardaaranna waxaan doonaya halka inaan ka idhaahdo marka hore waa islaamaya dhammaantiin salaam kadib waxaynu soo marnay halgan dheer oo xisbinimo leh waxaynu soo marnay halgan dheer oo jabhad leh waxaynu soo marnay halgan dheer oo noocyo kala duwan leh oo aynu ku xaqiijinayno ku doonayno in la helo soomaalilan taladeeda la wada leeyahay waxaynu ka dignay waxyaaba badan oo dalka ka dhacay oo dhibaato ah oo kuwa maanta soomaalilan 54% lagu waaya soomaalilan maanta 54% waa maqayin 55% gacanta ku hayna waxaynu weli ka talinaynaa war 55% soomaalilana fadhiya sidii loogu talin lahaa loogu wada noolaan lahaa ayaynu weli ka talinaynaa weli waxaynu wadnaa waa maslaxad iyo wanaag haddii laynala garto wey waxaan marka hore ogaadinayaa oo aan doonayaa halka inaan mahadcelin u mariyo xubno kooban oo aan doonayaa halka inaan kusoo qaato dabeedna waxaynu u gudageli doonaa bal wixii baarlamaanku ansixiyey halka annagu aanu ka taagnayn mowqifka garaxajis iyo noocyada kala duwana uu yahay waa inoo sheergaraysaa insha allah bismillahi kariim gaarsiiya goob kasta oo u leh inay maqasho codkan ama faalladan ama warkan iyo mahadcelintan marka hore mahadcelintaan ku horeynaya oo aan ku bilaabi doonaa insha allah bismillahi kariim waxaan u mahadcelinayaa ciddii suurtagelisay in doorashadii xaqa loo lahaa ee dastuuriga ahayd ee xeerkii sharciga ku fadhiday ee indhaha layska tuurayey ee khasabka lagu jujuubayey ee sharciga la laalayey ee awoodda lagu sheeganayey ciddii suurto gelisay in maanta lagu soo dhaco waddadii saxday waa aynaan weli 100% hubin laakiin lagu soo noqdo miiskii wadahadalka miiskii sharciyadda miiskii wanaagga waynu ka mahadcelinaa waxaan u mahadcelinayaa halgankii buurta gacan leh waxaan ka mahadcelinayaa mujaahidiintii oo aniga ugu horreysiinayo waxaan ka mahadcelinayaa cid kasta oo halganka xisbiyada soo gashay oo qayb ka ahayd dadku waa laba nooc dadku sideedaba waa laba nooc waa nooc nabadgelyada colaadda iyo nabaddaba kula qaata iyo nooc nabadgelyada kula ku eg anigu ragga aan ku xisaabtamaa waxa weeye ama hablaha aan ku xisaabtamaa waa dadka awood u leh inay colaad iyo nabad kolba tii dadkooda iyo ummaddooda kula soo kulanta qayb kala noqda ku garab istaaga dhaqanku maaha hoggaanka dhaqanku maaha mid ku eg uun inuu nabadun ku taagnaado hoggaanka siyaasigana maaha saas leeg maaha mid uun ah inuu nabadun ku taagnaado maalinba wixii kula gudboon ee degaankaaga iyo dadkaaga iyo sharciyadaada lagu hayo inaad la qaataa baa muhiima mahadcelinta koowaad balaan ku bilaabo waxaan ugu socdaa waa mahadcelin waxaan usoo galay inta ugu badan waa mahadcelin waxaan usoo galay mowqifyada aynu taaganahay halkay istaagan yihiin iyo halka aynu ka taaganay iyo sida ay waxu socdaan inaan iyadana ka bixiyo talabixin jariimadaha laysu dhigayo inaan waxoogaa warbixina inaan waxoogaa magaranaysaay wargelin ah ama warning ah inaan ka bixiyo aada baan diislaamayaa mar labaad iyo mar saddexaad bal ku celiya oo sheergareeya horta oo isgaarhsiiya waayey waxaan halkan uga mahadcelinayaa oo si kooban ugu mahadcelinayaa mujaahidiintii oo aan xusi doona magacyadooda mujaahidiintu guud ahaan way mahadsanayeen dhammaantood se u dhammaayeen raggii buurtaa galay raggiikii halka ka xaqiijiyey nin weliba gurigiisii iyo caruurtiisii iyo reerkiisii ka yimi hooyadii iyo aabihii ka yimi shaqadiisii ka yimi halkaa u fuulay inuu xaqiijiyo wixii xaq u lahaa dhagaxa ugu seexday waa maadsiyey waxaan iyaga mahadcelinta ugu wada dhiibayaa dhammaantood saraakiishoodii madaxdii hogaaminaysay ayaan ugu wada dhiibayaa oo mudan iyagaa u qaadi doona wax laga wada gaari kara maaha waxaan marka ugu horeysa mahadcelinta koowaad ilaahay baa iskale subxaana watacaala ilahay baa usugantay mahadcelin laakiin waxaan u mahadcelinayaa hoggaankii jabhadda gacan libax mujaahid oo fureen
تليا كوريجينكي عول دمر شورا محمد علي أبان دوليه عيدنك أو أها مجاهد كوين يا أحمد رام علي أفينكي أها أنا حقيه مجاهد باشا أبو أم باشا وعن ما هاد علينا يا وعن سجن ما حد ما هاد علينا يا قدوميه جبده أحمد علي هيبة وحنو ما هاد علينا يا أساس ياشي جبده ورقه كسورا أه مجاهد عبد الله عجوب مجاهد فيصل فردفول مجاهد أحمد فرعته إيقاع كروب وحنو ما هاد علينا يا مجاهد حلبان فرحان عبد الحسين نقاس ورقه هو قانك وها يقار كرو بدن كمود قاري كرو ما هو تلمامي كرو ما هو الشيء كرو لكن ورقه عن تنتي وقرتي إن بلد جيسي إن قام إن قام بدن إن الأم هذا علنا إن قام بدن وحين أنت عارضين إن يسود وين تيد يكهل كن كيد يحني يه هذا يو وديار جرو جيدا بع ورقه إسكالي يجي مهدا جود بسنا يجي يمشاهدين تي بقول أهان هالك عقلي يجيب هذا أها وقت يود قلي ينفط وظهوري هوك أوقاتي ولم هذا علني، وعن كلو ما هذا علني، هو يقول ما حد ما حد مضم، هل دور كيف راح بدنا يقرب بتشوجها، إقبلت كها، هل دور كيف راح بدنا يقوده تشوجي، إني بتجلي ده، إني بتجليك صور دمناته، هي إني وحلا يسكت يلا بضبة إن لقاتي، وينو ما هذا علني، وعن كسر بلا بدون هرجيسة، الله حفظ الله وان لي، وشاهد شام عشرين. هلاي وانين بلد جيسي مدن وانين هليه وانين هالجماعه وانين وحدون يهون قصة الجماعي يسقون ما دلني وحنو ما دلني يا شيف عاقل عبد الله مطعم وانا أرجع هين حليس كسرنا يين وياي ين هالجماعه يين وياي شيف عاقل نبض يعلى طبع وحكتر يين وياي وحنو ما دلني يا اللهم صل على محمد سلطان الشام فريد وقيبو إنكاها وحنو مهاد علينا يا مجاهد تماعاتي ورنتي عن حين يكوغا هي نبض إيه عراض بني كورا قادن كراها إيه غار كلا أوبادن لكن وحن حصة يابان دير إيه ركوبن الله يدي كمر لغو إنا أنا أقول كلي جي حصة أما أنا مقعيدة صوقات لكن ما أنت وحن مدام أنا مير يدك الله مدام أنا أود لي إنا نقفك بدا أنا كأتل مامو قفك ني وحن نقم مديه وإنا نوغا نقفك نوكا مديه قفك عن دكي سوى مهاد علي إلهي لو مهاد علي قاوانو ما بيلنيا ورق مدن ان اولادنا كولا قادن كران نبدا كولا قادن كران انو شخصيه قفك بلاد كا وحنو جعلاي انو قفك هذا ني تركي نبدا لا قادن كران اولادنا لا قادن كران قاوانو ما بيلنيا وحنو ما بيلنيا غودي دي برو كوبي لا واتا كومنو هي سي غود بنو ما بيلنيا او اه غودي رنتي كم كا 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 فلعيسا مد اولاديت يا مد دبديت وحن سي غاره اسو قادنيا تضبطي حبنود اي هلجن كان كسورا تضبط حبنود إن بدين تيدي كصورة هل جن كيدنا كصورة أنا أقول رئيسينا يا تضبط حبنود شيف عاقل أحمد كيسي شيف عاقل علي إبراهيم مجاهد كوين إقالقة أه إقنع صداعة أه مجاهد سعيد قولنبي قنع الصداع أدى صوف والله في دبرتي أه وحنو ما هدعلنا يا قنع الصداع سوناني وحنو ما هدعلنا يا أجس حلبان محمود دغلاب وحنو ما هذا لنا يا جامع ودعي ارتي أقوليها كهيد يتطوضح حنوات كم دقايا رقا سيوح عن سفلة يعني هاي رقل فلبر وحان نبت قليا دي يوحي الله ينقو حكومة إنا يقايب كان نقضان هير قلين تيدي إنا يقايب كان نقضان هل جن كمركو بلعبين إنا هاي لفلبر تيكو وادو كسعوني قوف كمركي سوالا قرا رقا سيوح رقل مطن بلد جيسي مطن وين حسين أطرق رقاو مهدنية وتدر لي رضا ووري يقدمي عبد الله قبل كتولير موليد يقدمي سيد دمانتي دا يدنو مهدنية وحلو لكر رقوت كر رقوت كالسار كر رقوم تكالسار ميولا جري ممكن قول دي روادو ان هالكا بحنو قم هاد اللي انتا صوح بنوط انا قو قود اهان قر حاجس اردن هالكن كاي قيب كاهاين دبد اي قودو ندوح قرى مدوحة بحية مد حضلة نوالبا إيا إنا والبا هلكي أيكا كيش تبعكم ما تنطي وقول أين وضلحين وهلقنين وضقلي
هدي نبدينتي تاي يا هدي بوتي تاي يا هدي جبهتي تاي يا هدي حسبيتي تاي باقر حجي قيب لي بحبك قاتي نوالي بحالكي وكقلي وكم مضيح and وحن سيقارة اقصو قليا وحن سورة عدو عدونا قربتشوك انتي قربتشوك وان مهدنية قربتشوك وقيبت كوا والله فنبرت والله فنبرت آن لأوغين والله فنبر آن لأوغين وي وحسد مدام قربتشوك رنتي تاني وحي وتهيدير هكالين ان قفك بني آدن كأهي وحي وقبت اي وحي تري لوغا مهد عليا قفك آن أم مهد عليين تدك بني آدن كأهي إلهي نوم مهد عليا قربتشوك او دنبان مهد عليا ووشا سوا قول دوكو اللي دي وقول أباب شين وقول أكرشق إيسان وقول هنسيدنا كوب حسين وقول إذن كهرين ومدينا إلا هادا كو قرع سنين انتين لبضاني سيدا عي وحو لعين لكن اينو كو إلا علينا إنو مدني مضى يوودا تشركا يوودا صعودكا قرحة تشني مدى حاجة قربة شوقة ضدكي هلقا كا قيبتكا أها مدنا بضياد يمد علاديد با مدار كوان باك حسيان دمو وضا حسي كرو رالي بايقا هانيسان اندي كبو وضا قاري كرو لكن حبنا كوان بار حسي دونا وعن حسي او قيبت كوان دان سينيا قد دي دالك انجريسك شانتي حبنود اي قد دا قالها انجريسك اي قيبت كوان دي هلقنك كسك شي كوب كوان قاضي اد بار هنتو حسي يدا او اي قربه دي يهين لا انجريس ولم انجريس وحي هايان دادك كيليا اي كاقاتي قيبته قوي حلقن كاس ايجا اي ريم رايك اي يورب تقلبا لكي وحان حسن ياشن تاحب نوت قدوم يهودي مصطفى قراني وحان حسن يا محمود حاشم موسى وقدو ذا كمي دها وحان حسن يا مبارك عثمان ابراهيم وحان حسن يا جايد كوينا الياس محمد شامع وحان حسن يا ابويهان انيس محمد اسماعيل شن تاحب نوت وحي نقمضي المضنان ادوي وارم هذا علنيا حلي بلد جيسي ما مدنتي وحنوم هذا علنيا حاجة مريكنك هبل قالية ورنتي حاجة يجا كله قيمة عض فرد عنو غير مريكن ماري مريكنك عنا وحسيد وده واحد سينا يا هبل هاقولة وحنو هو رئيسينا يا إنت قالية آه يديق سيد آه يا هل جماعة آه يحس بإن ماذا قيبتك هو كأي هل جن كنا كأي هو جانك ومرفرين حلي الله كحفظين هذا لأن جيسي ذا تاي ان ديرسي ذاتي حسبني مدن عاديك نوغو نو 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 نوغو هرمودا هلكن كان عاديك نوغو هرمودا حافظ الله بان لي وحن حسيا ابلها قالقا سين ابو سن جيربان حسيا امال وصمان حسيا ان ابو حدير بان حسيا سين ابو دير بان حسيا سين ابو دير بان حسيا يقار كلوب حبل بدن او قاليا ايا فبرك كليين اون حسبني مدن ان يهل جمدا باقي بدن كقاتو هانتي دوتي دقالو دو كبي حسيد بي مدي اطن صحيح الله علي الله يبارك الله يدي كرامي ما تقود كاين و خوكاي و حسيد انت تشعل ان دغستانه كله و انت دد كان كهادلينا غرانيس غير حدسك هلك كان غرانيا كولا جري دمانتين ري مريكان اودم قيبي كا هاي رغ يدم ري انجليس اودم قيبي بد كا هاي يورو اودم قيبي كا هاي عربها قيب كا هاي ما تو ما تنت سكوت بقى ما تنت لكن حبناني فرعوني قارو ما كحصية أو ضد كبو وكو ذا شري وأنا وذا ما تنتين إذا ما صو ذا قاعد كرو ده هي ذا كمر اللي جاين أنا وعنك عن تقوى يوم العود وذا كرمي أنت أبو يربان كرمي رجع ما هذا أنت يدنا مريكن كنا أنت سانك صو قاعدنا يا حاجة يوروبا and سويدن وحن حصية وأنت حصية جد جديدة قالها سويدن waxaan xusayaa rais wiinow dhaasi halka kayb ka qabqaatay rag iyo dumar sidii hantida u bixiyeen sidii uga qayb galeen waxaan xusayaa aadam ibraahin oo yar aadam ibraahin waxaan xusayaa odayga weyn ee maxamed abdullahi abukoor waxaan xusayaa abd cali waxaan xusayaa iyo qaar kale badan iyo guud ahaan dhamaantiin wardi wada xusayaa xusid baan dhanti bila sharaf iyo bila geesi baan dhanti aad baan dhikray dhe xusayaa xagga jarmalka waxaan xusayaa halgamaagii weynaa شعيب نوري وانا دالي رأى وانا قرايا وانا هنتي وحبطا كسورا وانا في فرعون وانا حقا قالا شعيب نوري يميو ديديس يبيج كي سبعات بار نتيو بهدنيا وانا كلاو ما هدنيا احمد هيكس فوق وانا آدو كيما بدنا
ونن آدو شرف بدنا ونن بيج كيسة كودة قالما وقرايا وحالك وصعودية حالك وصعودة قرني إسا قنا وانو مهدلني حنبار حسو يردن لي يرادة كودة قالم تا حاجة ميودية دا إسكارسين تا ومهيم تقالك هو بغلنا ونن هلا ونن وح قرى ونن وح بحية وينا وح بحسة وينا وح قرطة حاجة كبقلال نوع وقرما أحمد يسفقنا وانو حسو يسقي بيج كيسة وأنا حسيا داير بلا سمتر أجلس برصا داير بلا سمتر أجلس برموتكا وأنا حسيا وأنا حسيا حسن الشباب وأنا قاعد قاعد وأحط لك شغل دنيرة ورقيها كبرتها يمكن كوكاها وأنا حسيا محمد حسن حشرة وأنا ذكي بدر أقويها نبض يعوى الله نبض حق قلع أدبا سجن حسيا حشرة علي واحد مدنتين بلد بان مدنتين بلد جيس بان مدنتين بلد شرف بان مدنتين الله يحفظ هل كان كوسو عنايا ولي مو دمان برتا كينو كجرنا ما دواء تاني وادي ريغلين دمانتين نوا ما تنتي ميلا توتان قف واحد كبحيي قف واحد قري